يتعربد الظالم ويحميه محتال، ويرقد المظلوم مشفى غليله، ويرقد المظلوم مشفى غليله. يقول ابو هياف يا شاكي الحال، الحال ما عطاق بالعيش حيله، سريت بالدنيا غريب ورحال، انسان في ارضه يمنى رحيله. شفت البشر مالت مع صاحب المال، وتمايلت للمصلحة ألف ميلة، باعت أصيل الجد من دون دلال، وعابت الفارس بصفوات خيله، وعابت الفارس بصفوات خيله. شفت المنافق عندهم طيب الفال، والوافي الجامل أضاعوا جميلة، ويصدق الكاذب على كيف ما قال، ويكذب الصادق بداية مقيله، ويأمن الخاين على بعض الأعمال، ويخون المأمون حتى بكيله، يتعربد الظالم ويحميه محتال، ويرقد المظلوم مشفى غليله، ويرقد المظلوم مشفى غليله. وشفت انا تلميع واضح وطبال، ومجامله لو صاف ما هي جميلة، وانا عرفت ان السيادة للانذال، وقيمه الواحد بقوة صميله، وان الخون ترتاح في قهر الابطال، وعيدها غلب الرجال الاصيلة، وان النقي مغلوب في كل الاحوال، وان الدني له قول والقيل قيله، وان البشر توفى مع كل جمال، لا ما يسوقهن وبعدها تزيله. وشفت هذا الجيل ذي غير الاجيال، ذي ما ترى من عنده الا الرذيلة، ذي ما ترى من عنده الا الرذيلة. ان زانت الاوضاع يمشي على حال، واني عوافي جاك بيا وسيلة. وشفت سود اهوال تشكي من اهوال، وشفت انا وجعات ما هي قليله، واقع تشيب وجعته روس الاطفال، وتكشع ربدانهم من هويله. قست الرجال الكل في كف مكيال، وجيت واني منصدم بالحصيله. رجال تهوى العيب والعيب بطال، ورجال مال العيب فيهم وسيلة، ورجال عند الشدة اقوال وافعال، ورجال لا ضاقت تراها ذليلة، ورجال لاجل المال والمال زوال، رغم انها عند العطايا بخيله. به منهم من يوهمك كسر الاغلال، ما تمسي الا بالعواقب نزيله، ومنهم من يحتمل حمل الاثقال، ولا يبالي للحموله ثقيلة، ولا يبالي للحموله ثقيلة. ومنهم صوته بالفين خيال، ومنهم يشفي وجاعك صهيله، ومنهم لا احتجت له جاك بالحال، وساعة الفزعات يسوى قبيلة، يحميك في ظهره من اصواب الانبال، لو ظل جنبك ألف ليلة وليلة، لو ظل جنبك ألف ليلة وليلة.